ملک، راج ءُ چاگرد ءِ دیمروی کتاب ءَ گوں نزدیکی ءَ بندوک انت۔ زانتکار گوشنت، یک انسانی ءِ زندگ بوگ ءِ واستہ ور ءُ چر المی انت۔ ہمے وڑا انسانی ءِ روح ءِ تازہ کنگ ءِ واستہ کتاب ءِ وانگ المی انت۔ اے ردا چاگردی گل جہد کنگا انت، بازیں جاگہاں بک اسٹال جتگ۔ اے بابت ءَ چاگردی گل کے ایل ایف ءُ رائزنگ یوتھ آف بلوچستان ءِ باسکاں کتاب ءِ ارزشت ءِ بابت ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ پیشن کہ مئے رائزنگ یوتھ آف بلوچستان جو ہستیں، آئی موٹیو ہمیش انت کہ ما وتی سوسائٹی ءَ ایجوکیشن پروموٹ بکناں۔ و ایجوکیشن پروموٹ کنگ ءِ بہترین ذریعہ ہمیش انت کہ کتاب مردم بوانی۔ کتاب وانگ چو کہ لہتیں وقتیں کم انت، پرچا کہ ای لرننگ اتکا، مردم زیادہ کتاب ءِ رجحان ءَ کم و باز در اتکگ انت۔ نوں اے کلچر ءَ تربت ءَ آرگ ءِ مقصد ایش انت کہ کتاب ءِ امپورٹنس، تاکہ بچار کتاب یک چی علم، نالج۔ آ تو ہرچی گیشتر کتاب وانے، تئی نالج ءَ اضافہ بی۔ ہرچی گیشتر کتاب وانے تو نوکیں چیز سکے۔ تو اے سلسلہ مئے خواہش ہمیش انت کہ تربت ءَ یا بلوچستان ءَ کمپلیٹلی اے چیز دیما بے، او مئے خواہش ہمیش انت کہ باقی مردم بھی اے چیز ءَ بہر بزوراں او اے جو استیں رجحان ءَ تربت سٹی ءَ یا باقی جاگہاں ایشی ءَ پروموٹ بکناں، ایشی ءَ دیما بیاراں۔ تئی سوال اے وڑا ءَ کہ مرچی 21می صدی ءَ کتابانی ارزشت و پی ڈی ایف ءَ کتاب ءِ جاگہ گپتا یا نہ گپتا، یا کہ پی ڈی ایف شتریں یا کہ کتاب، جہاں تک منی سوچ ایں، من گوشاں کتابانی وتی ارزشتے، چونکہ کرناں چہ پیداک ایں، اور پی ڈی ایف ءِ وانگ گونڈوانی واسطہ یا مطلب ایون مئے ہم ایج ءِ واسطہ گران ایں۔ اے ریزن اش انت کہ چم خراب باں، پی ڈی ایف تو یا لیپ ٹاپ یا چہ وانے یا و دگہ ٹیب چیزے زورے پی ڈی ایف وانے۔ پی ڈی ایف وانگ ءَ چہ کتاب وانگ ءِ دگہ بہترین طریقہ اش انت کہ کتاباں تو چیزاں جلدی ہائی لائٹ کت کنے، او چیزے معنی درگیجگا یا کہ ترا باند روچ اگہ کتاب توکا پدا دگہ چیزے نشان جنگی پٹگی ترا کار دیاں۔ پی ڈی ایف تو ون ٹائم وانے او بھروسہ نہیں، یا لیپ ٹاپ یا کہ ٹیب چیزے، اودا تئی پی ڈی ایف یا تئی کتاب گار بوت ہم کاں۔ اے کتاب ءِ سنبھال ہم وشتریں، او کتاب ءِ وانگ ہم شتریں، او تئی چم کم از کم نزور نہ باں، او ہیلتھ ہم ایشو نہ بیت۔ منی خیال ءَ کہ اور مرچیگیں دور ءَ، جہاں تک من گندگاں کتاب ءِ یک مزنیں رجحانے پدا پیداک انت، درمیان ءَ کموکے پرشتگ ءَ مئے سوسائٹی ءَ کتابانی آ وڑیں ارزشتے ہم بلکہ نہ بوتا یا مردماں نہ زانتا۔ اور مرچی پدا تقریباً 2، 3 سال انت کہ کتاب ءِ یک مزنیں رجحانے پدا پیداک انت و ہر پروگرامے چیزے بیت، اودا ما گندگا ہاں کہ سنگت کتابانی اسٹال جنگا ہاں اور شریں ریسپانس پیداک انت مردمانی نیمگا چہ۔ منتواراں کہ شما مرچی اتکگے، مارا ادے کوریج دیگا ئے۔ انچو کہ شما سرپدے کہ مرچی عطا شاد ءِ روچ برجاہ دارگ بوگا انت۔ اور ما ادا اتکگاں، مطلب، بک اسٹال جتا، انچو کہ ما 2، 3 روچ ساری ہم بک اسٹال جتا بوتا۔ ایشا چہ ساری بوائز ہائی اسکول ماڈل بھی ما اسٹال جتا بوتا۔ دومی جو ہستیں کہ گرلز کالج ما اسٹال جتا۔ اودا بھی مطلب نودربراں شریں وڑیا اے کساس توکا حصہ زرتا اور شریں وڑیا مطلب آہانی توکا ما یک چیزے دیستا کہ بک ءِ انٹرسٹ مئے گونڈیں گونڈیں نودربرانی توکا ہستیں۔ اور مرچی ہم ادا اتکگاں مئے شریں شاعر، لبزانکی مردم اتکگاں، ایشاں ہم شریں وڑیا ہم مئے کرا بک ہم زرتا۔ مطلب ایشیا چہ اے چیز ظاہر بیتیں کہ مطلب مئے بلوچ مخلوق ءِ توکا ہما بک ءِ شوق ہستیں، ہما یک کتابے ءِ وانگ ءِ شوق ہستیں، آ انچو وتی مطلب تعلیم ءَ را دیما برگا۔ مئے مستریں مشن اش انت کہ مزنیں وقتے ءَ کسا 2013 چہ بگر تاکہ 2020 تک یک عجیبیں صورتحالے کیچ تہا بوتا و کتابانی سرا پابندی بوتا۔ ایشا چہ مخلوق کہ ہما کسیں کتاب تشنگی ہستیں، آ زیادہ بوتا۔ گڑا اولی رندا ما کیچ لٹریچر فیسٹیول ناما یک مزنیں میگا ایونٹے انعقاد کتگ ات۔ اودا کم از کم 2.5 لاکھ یا 3 لاکھ کتاب شتا۔ پدا ہمے کتاب کسے ما تربت یونیورسٹی اسٹال جتا، و گرلز ڈگری کالج ءَ، ماڈل بوائز اسکول ءَ، و مرچی ادا عطا شاد ءِ نام ءَ بلوچستان اکیڈمی ءَ پروگرام بوگا ایں۔ ادا ہم ما وتی اسٹال جتگاں و جوانیں رنگے ءَ کتاب بہا بوگا ایں اور کسے شریں وڑے ءَ کتاب بہا بوگا ایں۔ و کتاب امپورٹنس ہر کس مزنیں راج ءَ مچ ترقی کتا، کتاب ونتا و بغیر کسے ریڈنگ ءَ، بغیر مطالعہ ہچ راج ترقی نہ کن۔ نہ کہ شریں شعورے اتکاں، نہ قوم ءَ شعور دات کت کنیں۔ کتاب واحد ذریعہ ایں کہ یک شریں پیغامے، یک شریں لٹریچرے ما وتی راج ءَ دئیگ لوٹیں۔ کتاب ءِ ارزشت و اہمیت پہ دنیا ءِ ہرچ راج ءَ المی انت۔ کتاب وانگ و زانگ علم و زانت ءِ یک پدریچے ءَ دومی پدریچ ءَ سر کنگ ءِ وسیلہ انت۔ دنیا ءِ ہما راج کہ آئی ءَ کتاب ارزشت داتگ، دیمروی ءِ سیمسراں سر بوتگ۔ عکس کش بلال باریوریا، سرپراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔